بسم الله الرحمن الرحيم. هي پنجين سبق ستين ڪلاس جو آهي، جنهن جو عنوان آهي پورهيت جي عزت. خير چوي ٿو، جيڏو ظاهر سادو آهين، ايڏو اندر اجرو آهين، پورهيي جو تون پتلو آهين، هيء مڃيل آ هاري پورهيت، تنهنجي عزت قوم جي عزت. اسان کي خبر آهي ته هاري ۽ توڻي پورهيت جيڪو آهي ته هن سماج جو هڪڙو اهم فرد ٿئي ٿو. چيو ويو اسان وٽ پاڪستان ۾ توڻي سنڌ ۾ جيڪو آهي سو گهڻي آبادي اسانجي جيڪا هارپي سان لاڳاپو رکي ٿي. اهي هاري به آهن ان سان گڏ پورهيت به آهن. انهن کي ٿو چوي خطاب ٿي ڪري ته ڏسڻ جو تون تمام سادو آهين پر اندر جو اجرو آهين. پورهيي جو تون پتلو آهين يعني پورهيو تون پورو تون پورهيي سان ڀريو پيو آهين. پتلو هونء چيو ويندو آهي ڪو به جيڪو آهي مجسمو وغيره معنيٰ جيئن ته پورهيت پنهنجو سڄي جسم جو زور لڳائي پنهنجو پورهيو ڪري ٿو ڄڻ ته هن جو سڄو جسم پورهيي ۾ رڌل رهي ٿو. هيء مڃيل آهي، هاري آهي، پورهيت آهي. تنهنجي عزت قوم جي عزت يعني جيڪڏهن تون عزت سان آهين ته يعني ته قوم عزت ۾ آهي. ڇو ته اسان جي قوم جو اڪثر حصو جيڪي پورهيت ۽ هاري ئي آهن. ٻئي بند ۾ چيو ته پنهنجي تن تي ڦاٽل پائين، خوشحالن کي پٽ پهرائين، پاڻ اڌورو کاڌو کائين، دنيا وارا ڍؤ تي ڍائين، تنهنجي گهر ۾ پوء به غربت، تنهنجي غربت قوم جي غربت. هن کي ۾ پورهيت کي چوي ٿو تون تن معنيٰ بدن يعني تون پنهنجي بدن تي ته ڦاٽل ڪپڙا پائين ٿو پر جيڪي خوشحال آهن جيڪي امير آهن اهي تنهنجي محنت جي ڪري پٽ پائين پهرين ٿا پٽ يعني ريشم ريشم جا ڪپڙا اهي تنهنجي محنت جي ڪري ئي پائين ٿا جي ڪري تون ڪارخانن ۾ محنت ڪري ڪپڙا نه ٺاهين ته نه ته هو اهي ريشم جا ڪپڙا نه پائي سگهن. تون پاڻ ته اڌورو ٿو کائين پر دنيا وارن کي ڍء ٿو کارائين، ڍء تي ٿو کارائين. يعني هاري جيڪو ويچارو آهي اهو پورهيو ڪري ۽ فصل اپائي ٿو، ڪڻڪ ٿي، چانور ٿي، جيڪي ماڻهو سڀ کائين ٿا پر ڏٺو اهو ويو آهي ته انهن ويچارن کي هڪ ويلي تي ماني به پوري نه هوندي آهي پر جيڪي ٻيا زميندار وغيره جيڪي امير هوندا آهن اهي پئسن سان اهي شيون خريد ڪري پنهنجو جيڪو ڍء پيا ڪندا آهن. تنهنجي ايڏي محنت جي باوجود تنهنجي گهر ۾ غربت آهي. تنهنجي غربت قوم جي غربت آهي. يعني قوم جو ججهو حصو اسان جو پورهيت ۽ هاري آهي. جيڪڏهن اهو بکيو آهي يعني قوم اسان جي بکي آهي، بکي رهجي وئي. ٻئي بند ۾ چيو ته هاري همت وارو آهين، ڏرت ڏڪر سان سينو ساهين، ڪاهين پوکين لاهين ڳاهين، جهنگ سنواري جنت ٺاهين، رنگ رچائي تنهنجي محنت، تنهنجي محنت قوم جي محنت. هتي وري هاريء کي مخاطب ٿي چوي ٿو ته هاري تون وڏي همت وارو آهين، ڇا جي ڪري هارپو ڪرڻ ڪو سولو ڪم ڪونهي. ڪڏهن ڪڏهن پاڻيء واري تي رات جو دير دير تائين جيڪو هارين کي جيڪو آهي سو وڃڻو پوي ٿو، جتي نانگن بلائن جو به ڊپ هوندو آهي. ڪڏهن ڪافي هاري ويچارا جيڪي آهن سي نانگن ۽ بلائن جي ڪکجڻ جي ڪري تڪليف ۾ اچي ويندا آهن، ڪي مري به ويچارا ويندا آهن ۽ تون جيڪو آهي سو ڏرت ۽ ڏڪار، ڏڪر يعني جيڪو آهي سو معنيٰ مال جي گهٽتائي ٿي وڃي، ڏڪار ٿي وڃي ته اهو به پهرين پهرين جيڪو آهي سو جيڪو غريب هاري آهي اهو ئي ان کي منهن ڏئي ٿو. اميرن وٽ جيڪو آهي سو ان جا ڀانڊا ڀريا پيا هوندا آهن، انهن کي ڏڪار جو ڪو مسئلو ڪونه هوندو آهي پر هاري ۽ پورهيت جيڪو آهي ان کي روزاني جيڪو آهي سو ڪمائڻو پئي ٿو آڻڻو پوي ٿو. جڏهن ڪو ڏڪار ٿئي ٿو ته سڀ کان پهرين اهي ئي جيڪو آهي سو ان کي ڀوڳين ٿا. ڪاهين پوکي لاهين ڳاهين، تون ئي پوکين ٿو لاهين ٿو ڳاهين ٿو. ڳاهڻ چئبو آهي وڃي ته معنيٰ جڏهن هاري جيڪو آهي سو ڪڻڪ مثال طور ڪڍي ٿو ڪڻڪ سڪي ٿي ته ان کان پوء وري ان کي گاهه ڳاهي ڪري ۽ ڪڻڪ کي ان مان فصل مان الڳ ڪري پوء جيڪو آهي سو ان جون ٻوريون ڀريندا آهن. هاڻ ته مشينون ٿريشر وغيره اچي ويا آهن جنهن جي ڪري ڪجهه سهوليت سهوليت ٿي آهي پر ان جو خرچ وري به هاري کي ڀرڻو ٿو پوي ان ڪري ته هڪڙو زميندار هوندو آهي ٻيو هاري هوندو آهي اهي ٻئي حصيدار هوندا آهن. جڏهن ڪو به فصل لهندو آهي ته تڏهن جيڪو آهي هو خرچ مان اڌو اڌ ڪندا آهن ته معنيٰ اڌ هاري ڏيندو اڌ زميندار ڏيندو ته جيئن ته خرچ ٿريشر آيا آهن يا ٻيا جيڪي پاڻي مثال طور پاڻي پئسن سان جيڪڏهن پيٽرول وٺي ڊيزل تي جيڪو هلائين ٿا ڊگ ڊگيون وغيره ته ان مان به خرچ هاري کي ڏيڻو ٿو پئي ته جنهن جي ڪري هاري کي تمام گهڻي معنيٰ کوٽ رهي ٿي بچت گهٽ ٿي ٿئي. ۽ چوي ٿو ته مان جهنگ سنواري جنت ٿو ٺاهي ڇڏين. جهنگ جيڪي آهن سي انهن کي ڪير ٿو سنواري؟ جيڪي ديويون هونديون آهن، ڪاٺ قلعا هوندا آهن، انهن مان جيڪي پاڙون هونديون آهن وڏيون وڏيون اهي ڪڍي ڪري هاري پنهنجي محنت سان ان کي زمين کي پوکيء لائق بنائيندو آهي. اهو زميندار ته نٿو ڪري، اهو ته هاري ويچارو آهي جيڪو سڄو ڏينهن محنت ڪري انهن ڪاڙهن ۾ جيڪو آهي سو معنيٰ پنهنجو پگهر ڳاڙي ڪري اهو محنتون ڪري زمين کي سنواري ٿو ٺاهي ٿو. ڄڻ تنهنجي رنگ تنهنجو رنگ رچائي تنهنجي محنت تنهنجي محنت قوم جي محنت تنهنجي اها هاري جي محنت ئي آهي انهي چوطرف جيڪو آهي سو معنيٰ جيئن ته ملڪ کي سرسبز بنائي ڇڏيو آهي انهن ۾ ان جي پويان هاري جي محنت آهي. جيڪي توکي جاهل رکندا ڪنڌ به پوء ڪهڙو کڻندا. ڳوٺ ڳوٺ اسڪول به ٺهندا، تنهنجا ننڍڙا ٻچڙا پڙهندا. علم ته آهي تنهنجي دولت، تنهنجي دولت قوم جي دولت. معنيٰ هينئر هاري کي جيڪو همت به ڏياري ٿو ائين چوي ٿو توکي جيڪي جاهل رکندا اهي پوء پنڌ ڪهڙو کڻندا يعني جيڪي معنيٰ حڪومت ۾ آهن ڪارندا اهي جيڪي آهن سي توکي جاهل رکندا پوء ڪنڌ ڪهڙو کڻي هلندا ان ڪري جيڪو ٿو معنيٰ غلط انگ اکر ڏيندا رهندا آهن ته اسان هيترو پئسو خرچ ڪري ڇڏيو اسڪولن جو هيترو پئسو خرچ ڪري ڇڏيو پر اصل ۾ سرزمين تي وڃو وڃبو آهي اتي ڪاريارا ڪک لڳا پيا هوندا آهن اتي جيڪو آهي ڪافي اسڪولن ۾ ٻارن کي ويهڻ لاء بينچون نه هونديون آهن پکا نه هوندا آهن لائٽ جو بندوبست نه هوندو آهي توڻي جو ٻارن لاء واش روم وغيره به اتي نه هوندا آهن جنهن جي ڪري پري پري کان ٻار جيڪي هتي اچي ڪيئن جيڪي سي اتي معنيٰ سولائي سان تعليم حاصل ڪري سگهن ٿا جيڪڏهن اسان ٻاهرين ملڪن سان انهن کي اسان ڪمپيئر ڪريون ته اسان وٽ ته ڪاري وارا ڪک لڳا پيا آهن اتي هر شيء موجود هوندي آهي پر هي وري به اميد ڏيکاري ته ڳوٺ ڳوٺ ۾ اسڪول ٺهندا تنهنجا ٻچڙا به پڙهندا انشاء الله. علم ئي ته آهي تنهنجي دولت، تنهنجي دولت قوم جي دولت، علم ته هڪڙي واقعي دولت آهي، جيڪڏهن هاري کي ڏسجي ته هاري وٽ ٻي ڪا شيء به ڪانهي، ان جو ٻيو ڪو به سرمايو ڪونهي ته هو ڪم به معنيٰ پري زمينداري ٻني تي ٿو ڪري پر جيڪڏهن هن جو ٻار پڙهي پيو سٺي ڪنهن جيڪو آهي سو معنيٰ پوسٽ تي هلي ويو سٺي نوڪري تي اچي ويو ته ان جو جيڪو آهي ان لاء هڪڙي سٺي دولت ثابت ٿي ٿو سگهي. هن ۾ به جيڪي آهن سي ۽ قافيا به ڪين پهرائين جن پائين پهرائين کائين ڍائين آهين ساهين ڳاهين ٺاهين رکندا کڻندا ٺهندا پڙهندا اهي جيڪي هم آواز لفظ آهن اهي جيڪي سي قافيا سڏيا ٿا وڃن. انشاء الله اميد ته سمجهه ۾ اچي ويندو. ڪو به سوال هجي ته وري پڇي سگهو ٿا. مهرباني. جيڏو تون ظاهر سادو آهين، ايڏو اندر اجرو آهين، پورهيي جو تون پتلو آهين، هيء مڃيل آ هاري پورهيت تنهنجي عزت قوم جي عزت تنهنجي عزت قوم جي عزت پنهنجي تن تي ڦاٽل پائين خوشحالن کي پٽ پهرائين پنهنجي تن تي ڦاٽل پائين خوشحالن کي پٽ پهرائين، پاڻ اڌورو کاڌو کائين، پاڻ اڌورو کاڌو کائين، دنيا وارا ڍؤ تي ڍائين، تنهنجي گهر ۾ پوء به غربت، تنهنجي غربت قوم جي غربت، جيڏو ظاهر سادو آهين، ايڏو اندر اجرو آهين، پورهيي جو تون پتلو آهين، پورهيي جو تون پتلو آهين. هاري همت وارو آهين، ڏرت ڏڪر سان سينو ساهين. هاري همت وارو آهين، ڏرت ڏڪر سان سينو ساهين. ڪاهين پوکين لاهين ڳائين، ڪاهين پوکين لاهين ڳائين، جهنگ سواري جنت ٺاهين، رنگ رچائي تنهنجي محنت، تنهنجي محنت قوم جي محنت تنهنجي محنت قوم جي محنت جيڏو ظاهر سادو آهين ايڏو اندر اجرو آهين جيڏو ظاهر سادو آهين ايڏو اندر اجرو آهين. جيڪي توکي جاهل رکندا، ڪنڌ اهي پوء ڪهڙو کڻندا. جيڪي توکي جاهل رکندا، ڪنڌ اهي پوء ڪهڙو کڻندا. ڳوٺ ڳوٺ اسڪول به ٺهندا، ڳوٺ ڳوٺ اسڪول به ٺهندا، تنهنجا ننڍڙا ٻچڙا پڙهندا، تنهنجا ننڍڙا ٻچڙا پڙهندا، علم ته آهي تنهنجي دولت، تنهنجي دولت قوم جي دولت، تنهنجي دولت قوم جي دولت، جيڏو ظاهر سادو آهين، ايڏو اندر اجرو آهين.